يقول الله عز وجل ربي كجو لا يحب الله ربي فلن جالته الجهر بالسوء هم ترواقو سببان نزولا دورتو غندا خدته غندا باريبا يوغاسي كان يا ربي لا يحب الله ربي فلن جالته الجهر بالسوء ورين هم الفون ورين هم تترواق من القول جچرا هم تران نما رواقو خدا بيگر إف ممراچنا فياتها وهدوءتها قنوع لا يحب الله ربي فدني سنجالته الجهر بالسوء ملسون فدو من القول جچا دلقان راهو همتو ملسون فدو همتو دواقوهم فدو إلا من ظلم نما ظلم ميهلو سابه ملي وكان الله رب العالمين انته سميعا عليما بيغاته بسم يليق به عليما بعلمه القديم بكم سساخ دورين جج لا يحب الله الجار بالسوء هم تملسو من القول جچر راخنته والعمل دلقا راخنته دلقا انتاتوس دلقا هم تملسون فرو ليس قلوا اللين فرو جچا ما سموغا ملسون فرو سرت اللي هم يادون فرو إلا من ظلم نما ظلم مملي إلا من جهرها ظلمه ظلمي ثانا مقا ملس ملي جچ وكان الله سميعا لما يقال عليما ومن يتوب خالته جچ إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا. إن تبدوا خيرا يوني بتلتو ملفتا أو تخفوه تقاوه همتو يقوم قبتا أو تعفوا عن سوء همتو يردي فمقوتا فإن الله كان عفوا ربي درن دي فمن ما قد قديرا دي فما قد ردن دي آلا. إن تبدوا أيها الناس يا أمة إسلام يوم اللفتن خيرا تلتم اللفتني دليدن أو تغفوه تكاهو تلتو سيو غرقبتن أو تعفو عن سوء همتو ينما دي فما قوتن فإن الله رب العالمين كان عفوا دي فما قد الدراني قديرا دي فما قد الردن دي آجج. وان سري قرا قبدني في تم اللفتنيس نما خطبمتي يجوبا. آية. إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. يقول الله ربنا كجو إن الذين يكفرون ورين ربي في إرقو والربي هرك دربو ويريدون خنفنا غرغر باسو ربي إرقو وانكا ربي بيني إرقام بينو يعني ديدن في الراجل. إن الذين يكفرون ورين ربي هرك دربو تكافروا إرقو والربي هنداه ديدي هرك دربو tokko yoo didellee akkuma nama hunda dideeti. ويريدون خنفنا أن يفرقوا غرغر باسو ربي رسل ويقولون هنو هجا نؤمن ببعض غريفين التني آمنا غريفين موت كفرا خنجا ويريدون خنفنا أن يتخذوا بين ذلك سبيلا خنا إدعوا خرابنا توكو أمنتي تكا تبرا بافتو خنفلو أولئك هم الكافرون حقا سن كافر رقادات. وأعتدنا للكافرين عذابا مهينا. كافر ربي دي خناف عذابة كيساته قبيسنيف جيتشلا. أولئك جملة اسمية فاجر غنا خنا كبر إن تبدو تعالى. إيه خنا كبر إن الذين يكفرون ور رب كبر ربي هركا درب ورسله أرجوان هند ديدي هركا درب ويريدون خنفن أمو ربي رسول الدابا ربي في رسول توتا يجو ربي في أرجوان ربي الدابا سو خنفنا أكم جاني ويقولون هنا خجا قريب هنا أمنا قريب هنا تكفرنا خنجا خنا إدو الآخرة بلا تقبابتو خنفنا أمنس كافر لقاناتي كافر لقا خنا قبيسين عذاب إن تكيساته. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. يقول ربك جو الذين آمنوا والرخيص دوبان طلع والذين آمنوا بالله ورسله مقابل آيات دبريت الله ور ربي في أرجو ور ربي هند لقومس خندو تقوساني غرغرهم باباسن أولئك أمة سن سوف يؤتيهم أجورهم غنا جزاء من تيساني ربي خناف وكان الله رب العالمين أنته ديفم قداته رحيما طلنمت أولاته. مقابل آيات دبره خرب تيز كفره ربي في أرجوون الداباس سنلا والذين آمنوا ورين كيسا دوبان تولي ربي في أرجوون هندت آمنون خغرغرين باسين الدو أرجوون ربي أمة سنغنان خنو في جراتا جزاء من تدلقا ثاني وكان الله غفورا بدي بليس رب دي فما قدانا رحيم طلت أولانا. يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا. يقول تعالى رب العالمين النبي محمد نجا يسألك سقافة يا محمد أمني يهودا نصارى جامعهم سقافة أن تنزل عليهم إسان الربوس كتاب سمين على أكا قرآن خيخنو سمين فتي نتي سمين عن الربوسي سنجان سبرسيسو ديم ربي النبي محمد كنا فقد سالوا موسى ورين بني إسرائيل نبي الله موسى لقان قافتني جرا أكبر من ذلك أن قافي خيخنا الرحامة قافي خيخنا الرحنة مدبو أكم جان فقالوا نجان أرنا الله جهرا خنو تجي ربي نكرسي تجانين خنو ربي ندبت ربي وجاسا وجرا أقجون أكنما سنو قوم سنو خنو ربي كنجي نكرسي تجانين. هايا فأخذتهم الصاعقة بحقان إنسان فت بظلمهم كفر ثاني تي بحقان فت وقمتك ملك جبريلين اتجاه أقسم والأركا قدري ساعة كوتي قدري نما كم تربات ميرمان. يسألك سقافة يا محمد أهل الكتاب يهودا نصارى سقافة. إسان الربوس سقافة كتاب السمير رافدي. كتاب نتي سمير را أكخيتين وفديان. فقد سألوا قافتني جرى النبي الله موسى در قافي قافي خيخنا درن خيوياهوي أنا درن قافتني جرى. فقالوا ما الجانين كنوني جانين أرنا الله جهرا خنو تجي ربي نقرسي تجانين. دوبا ربي نتعاري فأخذتهم الصاعقة بخكان سام فتح بظلمهم كفر ما ثاني تجج جج. ثم اتخذوا العجل ماس. وقال نبي الله موسى توراة فتجئ غارة طور سيناء اجو ديبچا تو گوگو بیتی آتے ديبچا میتا ذکایا بایسنی ديبچا کا جولین حرف راگوتو میتا ذکایا راگولن افانی هدو خنقبو وگمتا کا قلنسو دون سینا افانی بها akkuma dibicha borootuu ta'e. Takkaa'uu dibichi oggu ijoollee oggu meetaaziqee irraa godhan dibichuma dhugaa ta'e boroodeewu. ثم اتخذوا العجلان إيجا موسى طور الديم بودا دبچ ربي قرأتن. ثم اتخذوا العجل إلها جتن الله. اتخذا خنا مفعول لما دبر يعني. ثم اتخذوا العجل إلها إيجا موسى طور الديم بودا دبچ ربي قرأتن. من بعد ما جاتهم البينة إيجا توهين تدفع بودا دبچ خانا ربي قرأتن. فعفونا عن ذلك سنديفا مقون الردبر وآتينا نبي الله موسى خنين سلطانا مبينا حجة قرقدا نبي ما جبدو. هاي. ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا بالسبت وأخذنا منهم ميثاقا غليظا. وان قاف دري نبي الله موسى لا تهرب نوديس ديما دوبا وقو توران موسى لا خن سجود غلطا سجود شكري نا سجود آجين دوبا سجودو دیدنیتی سجودو دیدن اوگا ایسان دیدن گارا خلوا موسیٰ گارا جبل الطوری جانکنا بکسے اکنا گبا بیتی اجازہ کانا کنا پھر رائے گنی تکانا دلفخائیں جنچ دوبا سنبانا مال جا ورفعنا فونه فوقهم قبا وربني إسرائيل رفونه أوغا إسان سجود غلطا ددن فونه أطلان غارا خلوا موسى فونه بميثاقهم بلا مساني أوغا ددن تكاهو بلا من رافون الأفجج غاف تقوس أوغا إسان بيت المقدس إلو ديما أوغو غندسن دايتن هولان كتم بريدا متى سندot دويتي غغونات سينا جين اوغاچي دا بكا غغونن يهود مانو شر نه هو يعني شر. وقلنا لهم غاف تكوز يتلالسن غاف تكوز ور بني اسرائيل جن ادخلوا الباب هولا غنداريها تكاو غند بيت المقدس غغونات سينا جنن ددني هدون شرقا. وقلنا لهم غاف تقوز يتنمس غاف تقوز ور بني إسرائيل جن لا تعدوا في السبت يوغا إسان نجمان فينو سبت قويا ربين دلقا فيته نتيس قويا سبت إسان بوقا فينا سبت فينا أجاني يوغا سجين هيا لا تعدوا في السبت سبت خيستي خلونا علولودان وسنا دبرنا. وأخذنا منهم وربني إسرائيل الراففون ميثاقنا غليظا بلما غرغدا ججبا هدوغا. ني قلم مقوس هايا.